وأنا بلاريا دكان كيغا البحن ماذا and وأي دلو هرايو سعطا مركا وأي منا ينكوي كل يبا عن and عيدا كيغا السلام عليكم وعليكم السلام ورانا ها اليوم نيرو يرمي انا وانا هاي وحن دوني يا والله ايش دكان كيغا البحن ماذا كيبسو مركا وحن دوني يا البحن ما يرى مقلان أمر ربعه عن إن أنا كوك حيستومي وكارس ولي بقى كوفا فهيو هيا وأنا نو شير يكون هاجو تحيدا بليدي جيت شبت كني له جيو تشيس كان كيف فجاني شير أنا كبر غانا تشيس كويل هايستو أيوم بو تشوق وين يشير كانوا طلع عربي تدان تو عرور أنا تشيل كيا ستي شو تاع إيه لقو بيرته شهاب برعوي يلا شهاب ما كم غلاي يشير دحورة رعدة شيت كلام عكس صار مركن تشوق أيامه شو اللي بيانو هذيك شر باك الشقيست شاكن قو إيه شافير بار مريه هيك يشير كورا كمر شاكن قو سيتما شلا فار سيالي شلا قو روما كنا ليه شر مال بار سقاط وشر نوي مركاسي شبا تاسا كويني مدي راه تشم تشمو شلا خسرو ين دوينو شلا بيبل حدا وارا شي ساكو طلال هيا بط بانك لاي ان شر مالا روحين شر ديمار سكو بيغي شر مالا يبلير كاري ابا شايل كاريغا ما شلا عاد يقول راضي يشكار بيوضك غاط وي انا وين شلدمي war aad joogay magaale mid aad yar jaclaato naftuna ay jamato sidee loo jilciya waxaad u baahan tahay mashqac baad u baahan tahay inuu mashqaciyo mashqac uu ka jooday maaha maaha kii raashinka waa kii bini aadanka allah ma mashqac bini aadanka way keeneen waa caadi waaye ka wan ogola ma labiska kaa jilicsan war ma suud iyo jaakad iyo jeemis baaban xidhaayo jimcihii u dambeeyey jaariyadii way ku geeyeen waxa meydhay jaarka jimladan xidhanayo general kuma gooyo china keenay surwaalka jabaan waa kabahayga jar malbaa shaadhka u siiyey war jiradu ma aha xaggaase jaad kale uga wareegniyow dema jaahil baa too haddaas socodka kaa yara jiifa socodkaa kaa yara jiifa maxaan kaaga jawaabi bal isoo yar jalec jaadkaan u dhaqaaqo war jaamacad baan muddo dheer joogay oo dhiganayo ilaan jiiro ka laabto jeesan maysa xaggayga socod wanaaga waxa ninkaa lagu xamanaya ilaahay bu war anigaaba jallecay sidii aad jaanta u qaadee maxaa kaa jilicsan hadda iyagaa jilicsan oo hadalkayga u jeedin oo jamac ahaanba haweenku jaana siima haya iladu waa iladu ay isu wada sheegeen oo inaka maaratay ha isku gursan iyaga wey ma waxa la isku jeclaadiya jaaskaana aqoon waxa la isku jeclaadiya jaaska meel aqoona jaaska waaban dhameeyey waxaan dhameeyey ma jaas baa jira bal waad warkalu kaadi sidaa maaha ha sidaa maaha jaasku ha كاكور هذا اللي قاعد ما هذا عرفه انت ولا حاتي واحد كويتي ها بروح نحن كتكنا كلا ها ما هذا اللي مخيره قبيو ها ها ما هذا كتكنا أرتني عمود لوس كات كده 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 وياه سواك أولادي وببان قرا ها وياه هذا اللي مخيره سيجس هسا هو كتكنا هسا ها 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 هسا هذا نسكبارو ما عرفنا دور سام إنجليش ولا دور سام سوري دور هذا سام سومالي كويس أنا يو أنكو تشالو أنكو دي مانا يا وأنت هم ما غير هذا ديك دروك تنفتو حي مريسا إن أتكر دعيسا يقو صدره وريا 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 ده واحد كوري واحد كبحه واحد سمايلسا حاسمه يا شاس كهرتا sida aad waday maaha jaasku jaasku saan waday maaha haye de waxna baro wada waxa la doonaya inaad isjiljilciso isdabdabciso adoo dabacsan waa maxay ninkaaga geegsana dhagaxay saa ka warsa tii waxa sibo maleexa waaye wad adigu bal waaye waxa tiraahdo la doonaya inaad saa isu jilciso saa tiraahdo saa tiraahdo haye la doonaya hadda lagu qaatay walaal haye la miskuhu ima xanuunayaane waxa noocay ما هو سيدا عصرك سوما دونيس عصرك ها سوماها ها ان هسنا وحنو ديب
maalintii koonka ilaahay rabbiga ay dul keenay koran baa walqashayda kadinka laygu birayo kayd baa lay bixiyey kaasaanada qoon koran baad ka hadlaysaaye aabahay kaariye ciise markii uu ogaaday inantii sokoraad inay koonka dul joogto kun buu ii qalay geela kunna wuxuu kala siiyey masaakiintii kor taagnay kunna wuxuu diyaarshay ku yaro kulloo sidaada kar ku yaro kulloo sidaada karkaraya oo kalarkayga martaa bariixo inuu kabniyo siiyo inuu kabniyo siiyo walaal waad kulushee oo haddaan kululaaday maxaa kaaga gidhiisha makiilaay kaas wadan madhiilaay kaas wadanaydu een koolaalay qariyaa ilaad keen rumaysan uu ka hadhimay koolaalay qariyaa kulaha koraad baanad oqoone bal car taabo korkayga yaa ilaahay garnayo madis ninka waxa hadal kan mariyo u laalan yihiin aniga aqoon baa abay isugu laabo ku heesina isugu dinafki Soomaaligi isku fahmi weyni maadi heesaysa arba abay kugu soo gaarada waa ka nacnacnayn iyo heesna garamaysa ninkaagan mariya laashay ma war garanayna is waxna la tus talaabaha yalla ilaaha bibool kaba dhamaantood midaan kala soo baxay inkastood bigii nartay hadda bigii nartahay anaa ku badheedhayo because aniga ku jecel dabadaada eeg maamada isbaranayo iyadu waa besti weban baraadalka muu xumayn balaakiin aabaha muxuu iga baadhaya hadduu iga baaqan waayo bireegiisuna xumaado hooy waxaanahay ay ambaad aboon xuma hadduuwad xuntaada aragii muuqtoona ahayne meeshan maxaa ku keenay walaaleedhe wadkaagaa doonaysa wadkaagaa doonaysa wallaahi bila waxaan sheegan oo aabahay buu doonayaayo aniga saa gaadhigahayo keligay un ilaashanaya inuu soo dusee ka wara ciyaal dhalay balaaya kula faydnaat eeyaabo eeyaabo yaa ku dilogay abaayaaba meel xumaad ku baxaysa yaa ku dilay nin lahayn maxaa saa kuu galay matuug baad noqotay eeaba maxaa ku helay bisinka iyo yaasiinka maxay noocani dee waad iska looshahay aabo waa ku dhalo dhibaato iga ka haysata ma oogidi haysada maxaa kuu galay hoogaya loogaye muqof maalin walba abiyeed rafacan yaa la arkay siduu iska rago la dulmariyey ee maxaa ku haya ee ku helay dhiigga kaa daadiyey aduun de maxaa ku helay aabahay wax noo sheego balaan dhaktar ku geeyey cuudi billahi mina sheedaarajidaabaago maqashay aan kula maqla bal ii sheeg nama iska dan hoy waxba de ablaabay sheeg nolosha balsaad u eegtay dad waxaa ku helay bisinkaanta ma ogid markii waxa ku dhacay ma noola mid kama noola anu baynta igu dhig imika maxaa saan ku galay adiga waa dhiiggoodi iyo xoogaha ka xagtiri kuwe dhiig kuwe dhiig ma ku ila taagnaa la wixaa xagteena dhegayso waxay igu sameeyeen ma kuu sheega maxaa ku helay tasoonatadana siimay oo nimaku laa ilaaha ila allah maxamed rasuulllah ab maynta sada dhiig dhiigu daadsadna dhiig kaaga daatad u karkaranta oo intaas ma ika weyn baad garanaysaa oo la isidhaahdo
إن الله ونرى نوابي عادي بن حساب صدايل رنت روشيك ميسرون ميسو واري هيا نبغى غير بلا لا إن الله شارم يقدر تروح له سو رجل لا ينتين النصية لا يا واحد بعورته وتم بيجات راح تأكل هذا بقى أب بقى أنا راد ويدسين هبلو هذا ويدسين كله متى كنا نهدو كيوري ها أما ما يابك هذا فلانة حكوا بس إن كسر كوك قرأ أبو برسال سوق شيء هذا وين يا رب تلا على يبرتوا وحلاقوا شنو ورك ما هيسدي عرول بطاية هلا إسكام هذا أنا هكذا سوالف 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 Well, let's go ahead. Chorpadika kasho chayil kiye Chiqiire marka chugayse Wixicha ifo yinkare Chornalo Chornalo Ayya quraya Kunde Ah, intasa korniyesu Wariare, no yare. Or tell me, Ki, how can I put the kitchen never mania? Hey, Assalamu alaikum. Wa alaikum assalam. Well, let's check on the Kurushi was coming here. And what are you? Ilamakar Niki Garden, let's take it. إلى ما غير نيجي غير دين الله تعالى الشكاء ذو قبوينه ولا عقب يبيل أي عاوي قاطي كورنا وما قرشي هذا قابله وعي هل كمان كقبطه ورد مر قوة صدح قبيلة سكسي قر قرصونا كلا قاتم مريا ورصدح رقابه وين كمن السوق بواي ولا وين قل قلكي قدي الله الله أنا وين قاطع عيسى قس تجي ترى إذا وح عنكو قرقرة إن غير أبوره قبل قابس سمي أن قاتر رسا سقري عنكو حيث سدا عنكو قبيه قرشي ترى إذا ما حيجي قدم الله ما حاكون هلا وقلقل عقل بكيس كبوحة وهرق على فكاك يسكس على فكاك على فكاك يسكس بكورنا يقفل بقى ورهدان على فكاك قدر كيس نرخاكو قلنا باهلا يسي يقف كيوم عينا تبقى الله الهتا ايه ماذا كوش شاكو ها اسكر ميدان لهين هبلا هرقا وتخو تخيو يرانا رع وكو قرسني يا ميدان لهين ما اسكو وطانو شو احمرنا مرنا انتان وريا هوا دردرنت هاي على فكاك انت اسكس بكتو بسات وحمان كل رحلة. على فكرة إيش كسوة؟ على فكرة إيش كسوة؟ بس هو إيه هذا بيك على فور دافتة. بدأ تجنا. تبغى على هذا؟ إيه ده هذا؟ سهل. كبح هذا كبح. أنا قررنا واحد سمينا إنه وحي كيف يسوي هذا؟ وما له سمينا. وهاسنا. وواحد كستني. وراح تهاس كلام القاضي. أول هم يكيدوا تطلب حلا. عودا قيبا دالو بركيني لو ذاقي سرير واضو قلنطا واضو قلنطا إنا نديقا كو قضو بودنا كو باقو ايه مسوري صحر ده ايه ورا رد ماشوا بحافظين بحينا مفوقة والعال وحن بسيري فوقي ارتا كورو غنو بساقوا قفوري غيم حضر ارتا ابا همي حنوصايا ماني قابي ها ورا حن وحن قولو وحي سوقي من تسوي العشان ايه تيوانو عافمات قبين وحن النورية ده همين كيو اللي وحاسو انا برنا انا قوي هالجمي واي هاي درتي بيقول دعين واي هاي انا هروقس عنا هساوي هاي نوضن نين انت هذا الكذا هبين اذن بقى المغلي هي بيوانكو سلامي واضح المانتا ولا عليه باللي ميلا هدو نا هذا الهراء قنت يساه انه هنو مغل ماها هم بيري سعرق ماها وان كاهو وكودي وان كلاها يالا بدي وان كوها قاتين دونا يا هوش رمينو دمينا كلاهو ليلة شو انت عن هذا الكينو هذا عن اسكارين ورتاد قياتي دوين هذا روان خوب بقي جاي دمشي كعرو نا أيهاي وحصل قاب سيال قول بو أباه كاري إسهدار أوركي بير كأقل وين كله هينو آنو أباه هين أف كاسين قليلة مركو تشوقا يا مارس كسر طفلة كل كاسور رفلا
وحدا ولا هاي ولا ذيك سنكر تعبتي أنا قلت أنا خوشة خوشة أبو يا لسكول كمان أنا وضدك حلو ناس كرتوا يبرين ما ليه ولا لسك سيدة ها هو إيه ولا الكحرو يا هلك في سامر يا أبا يكاري اللي موري الله يا إلهي قري إني بجزي محمد على وطراتي والمحيات ذيك هذا ميدان يقول أريبان السؤال يقول ذيك هذا الميدان يقول ميدان يقول يا أريبان السؤال يقول يا أحمد مي أريميد السؤال يعني قيد السؤال أيه أريميد السؤال يعني قيد السؤال ها إنك كي جروا يا ها يفكوا واقك حيلوا أخذوا تجي وأن أنا جا قرنا ماذا قرنا آه وامحل أن نويديدي محاكم حال نويديس ها ها لما أقول نقصوا واتقينا لما أقول نقصوا وحاولك جبويان وقاضي كريم ها ارجو وقاضي برشيك وحاولك جبويان وقاضي كريم ارجو وقاضي برشيك وعلبت للسراب تدو قوي اسقو واتقروي يا اسقو واتقروي هلا وش شيء انا اسقادك عند بيلا انت لك حيسال وقتينا حتى مداوى هذيك الو اليوم ايش اللي تهاجم انا ارجع فولا ما نيجي أرجع فولا يا وان لو كنت بابي ده وروح اللي هو لو عاصد ولاو على وروح البحيلة ولو حيلة وريا لقيسو أنا كل شيء هنا ويربط هرجيسة ما هرجيسة إسكا هاتو يربط كذا ما أرجع ما تلصا وإسلام تو أوباما يا ميوت مية عم تدك فرنا أو إسكا ما أحمي أرهو يوم لذا كبيت وضنا ك أرهو يوم لذا كغاس بودا بيرك أدر أدر وان إسلامه إن قوي إن تايا تشي شيء ما بنارا. مرضى قوي دين يبل. إسكان إسكان. حاضر. حد دين ديم كي هاي. حاضر. وارد. إلا شيل لقمة هيس أرض نقطة كنار لا كبركي. وريا. أنا وين ترى هدارو ثامرين نقصو هدارو هذلين نقصو هدارو شاكرين نقصو مين هدارو الله قلين نقصو. هاي عادو كل كلك قصص. مين إسكان بينو توري. يا. دقيست وريا. ها. إمك سومارك ها هتان متكين بمت ها وقب ها وعن متكي سيكين أنا أسمع هتان لولا تا ولدي هيك يارو وارفاري سان تبادو أركاري تيدا لغو قاتيني هو أرو كان لغو تشبيه هبار الله يبو قماعي أرو وحنا هلا وحها وحنا وضي ما هي بلا هي اللي كوكوريت مياني راها هاي أنا قروح بضم بول دلائل لكن بلا هي وفراول تنتين كويالا أتان تيجي على إذنه إن أبتوان كو سلامي وان كاها قادي ولان راحة دي نفطي دو ميت كرادي ناية راقا آنو كو قايو رايقي قدقس هايه نفطو ويكو ربطايو هايه آوة دار راح رادو رارن بانقل يايو رسقان عنا داية هرد سوق بنوعي. هيا. خير إنا ينو يقللنا. هيا. رسمة أن كنا جانو. هيا. روك روجا عقلك عقرنتي بيبي كبار. نا أدون كرايت يرايتن عن علمي ودرسي. متين تهرب سلا هاي الرويل كي سوق بنوعي. أدنا جور يرهر يأروس بات كريون. نا إسكت دهرهر بسدي يمر رفيق كرينة. وح كلا ضربت الشياقو. قال بكوي بيا. ما نيجا. ها. وريا ولاو. ها. أنا أبغى إسلام بتشا تدو يبي سده هو كوي البحو. ما نبو. ها. هم أنا يبي نور رايسن نا. Why you blessed the Gisu? قال موجه هستن
ملو أورد حيان كانا انت قبحنا عالك يو كوري عوس لقيسن قادر موقع هستن قاورني مو حشود لين قارني من لحينو قارا شدا صبول كاكو غريا waxa weeye waa inaad heesiyo hore ma garanaysaa waxaan iska socon maayaan
هسي هراد يير مقرايسا هس معاي تدير كسو غوستو بعد ميد كلو خدان دارو كل رايسا صح حضره حتى دوتو مغول بعد يير كو قبريسا هل كاس الحس هذا كسو اي كو حما مالي مقرايسا اي ادغن عود كاغوتي الا وا لا عيله وا دوغتahay هذا والله عيله وين دي هي ست الى ابو بان باله تاكل انا كو وحان كوري عيد مغالده وحي تنتان كو وايه وا كو هيا اير انا وين تادي والله ورغيس كداي ما قرت واريد انك قعدت هذا البدي اه اسكت هذا اسكت هذا اسكت هذا اه ايه نمك هيك راح تقبل انك اسكت اسكت لاي قبل كلام قبل قرب الله قل ها تعال وانا اسكت قبل هقارب بقى قبل تعال كت هذا كواك بحكون عاي اسكت وين يروح بيجي بقول لي وين قف ايه تيجي كتشادين هرت بنت هم نفي وحتمل ماشى قراعي من وين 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 هبش نوت يود حد لا انا مركب واحد عند رمي سوق ريبانة تدل الله مربان قال دوي هو اسكو فريسو ويدي مكت إن أذكر الله والله بلاس ترى أجيك حلا تيجي صور بحلا وانت قال كنا جوا صوم راي لانو نبي شاي دب وادوك تدق على كوريا يا رك نو بيسكو لايا يا بابورة مت إنا تعالى تعالى نبغى تفسير نسأس نو تفسير إيه يا هه وتقط بعد مقطع نك ويكو شاي هاي محاين قبلنا نك قراءة يا وحنات يا وحنات تلمان محاين قبلنا ما نقرن تميز هست مهست هذا اللي مك دوري ده هست ياقو ميا مك هسيب أقرا حية ما ده ولي به هسه برجي هر إلا ورا قفنا وستبيا قفنا هسه وده شيء مكتي هي أنا وهي ساعة تامي كم كنا ساعة. آه يا يو بالي يا يا يا. آه اللي بري بام بدوني ما. بس كل يا راعي الرور ولا إيه. وركتك. أول أنا موضي بابور. وريعة. وريعة. وبالتهن ونقول هذا البلد وسطها. يو إلا وسليمان يا وسقير. ماها ماها. إيه. كون كردم درمش تبي حكوت لنتي. تمام عدوك ترد وطيم كمان. waa lagu tumaya waxaan u baale xamaliye la xirgay eeg wala magaaleeyay waye sabab waa staabey xagaa loo maraa anigu xibaa garay waay daana haya anigu taba taqala hey xitaa hesa wada qaad sadex codkaagu waxay uu fanaanada bismillaahir rahmaan soo inta dadka kula hayay maxaa baraha walaal codka ku jira fanaanada ta warisley anigu way wasley hello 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 ar soo gar shaqal ku hayna liyo ma shaqaysan liyo بارد مسك استيميو سحله بس حكره وانا قال لي مالك يا قراعي وصد بارد كروك هذا هذا كروك هو انت لو ولي قاري ولي يا تو بدو يا انا نقول لك المشن ولي انا تد ولي بعت معاك هو بدو ولي اي روح وناكسن وري وناكسن ناير وري انا قطرقه وري انا يكون بدا استمى يا تو اورتاد انا مقالي ودك دويوغا مك اللي معاك يجي لك يا ابو تلي حسني دبا قالوا سوقي تقطي موسى شلل اللي بقول كويتي ديت وانا جيت عاد قال كو سوقي الا حتى دا يريدو باش وقت حاجه تتهي نود نود ما لا دينا دار وحو ما تتد بل ود وي هلا هلا ركت الله الله وحنا كنري دابا هيس انت هيسي سيتا انا وديبي واو تميسا الفنانات باين انت بسم الله الرحمن سو انت دوري انت تسا او بوقو جيم معايا تاع فيست معايا ما كره بنا انت ما نجي موسيقي رت وان هيس نقا هذا معاك هسته الا موسيقى بس انا انا لو قراعي دي جوجس قراعي انت هسي سيتو هلا موسيقى وريا موسيقى بره اك هسو هسه خلي ما وشل هسو دول اسكو تري وا بري دي ما تبان ساسو كو تري تاو واخا اسكو تري يا اسكو تري كرا كلا و كبناتو دقات بارم بلس خلي ماري وكنا غطي مرابات بارم بلس خلي ماري وهاد بلان كدوشة ايا دي بدانتا هنا كالقعي الكبيرتو هنو هنا بلعداد حتى بلعداد وحديرتهاي ما اكتهاي بلبان كامسنايو عيفك كالا بقيي سنان ابه الدري ابه هيا ذا الدري او تهيق الروق النيني كالي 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 على حضيق وقال وارياء وعيفو قطة وعادي عريسة من الله وإن الله رجع الرحمة وارياء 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 على بيار وابا ناطر نقرأ بيس بيه ما بيس بيه بيس هذا القعري وحيا صور وحيا صوري حيا صوري كيف انا قاعد بارم بلس قري مالي اصلا غطي مرات بارم بلس قري مالي وهاد بلان كتوشا ايادي بدانتا
هنا كالقعيل كبرته هنا هنا بلعداد بلعداد وحلير تهاي ما اكتهاي بضن بانكا مصنايو افكا كير بغي سيدان ابه الدلي انبهو يدا الدلي او تهي قرروق النين كاري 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 يا رحضي قوقات وريا واحد سكوت ريا والله يا وريا واحد سب وريا وذيك الشد يا فهمية يا توقات تنكقات تقوقي يا قرر يا ولو بالي ما تقدر شكرس وريا برا أنا قريت أنا كله هستيدا وري بس علي بس علي يقول بياني هل سوي روحي إسلام هو اللي صح ذا عرور ما دلعي سنين هوري انو هاي ساي عشق ما قرايو بوق هورا باند ويسوراي ايمان كيو تيب كالا تيرا هبرتا وينا تي جيما غي اقادي باريس يو كسوغا ياي هبان كي اديدو المضا هو سقوة ياه هبان كي اديدو المضا هو سقوة ياه حبله في عيساي اتهاي سوق حرس ويني رقيتين شعيل كو قلا والله ايضاي ارساق ذي دورة تابحا انا يركو ديدي كورا وفي عنتا وفي عنتا وريا ورتاي هذا ورتاي هذا قول هذا قول عطفي عطاي هاي أبو الحب باكو هيسا هاي كودي هاي وسد ترنتال نور دي دي بتوراي ترنتال ما ورقاي نور على تناس إلا هي بيت لي مو رقاي ما يلا كتوم ما بالس قال ما له واسمع اسمع ها أما أنا كا هسا أنا لو قرا عيد متري كت ما يدك فنان بتاعي وان كحو أنا كا هسا يك حبيها كل شيء قبل كوك حبيها كل شيء كرد تاعي وان كحو بس يولا ماذا هلك رب لما بالست نقاعد هنا نكو أبي أنا كا أنا كا صان لقط ما له هذا رخد من بده يصير صان لقط ما له بالست صان لقط نرد تفور يصير ما لك الشيء كي ما له ما كان فن كان يستيرنا أرض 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 هل سوي روحي إسلام هو اللي صح ذا عرور ما دلعي سنين هوري انو هاي ساي عشق ما قرايو دو خورا باند وين سوراي إيمان كي يتب كالا تيرا هبرتا وين أتاي تيما غي أقادي باريس يو كسوغا ياي هبان كي أديدو المضا هو سقوة حبله في عيساي اتهاي سوق حرس ويني رقيتين شعيل كو قلا والله ايضاي ارساق ذي ذو ضطا محا انا يركو ديدي ان انت اصيق انا اقول انت الرواية دي رواية دي مقع ايضا وحلا ايضاها قرني قينا تشوقني دوتو كالغبو ينوي دوتو كيو رلو يروا ايه ويلاد مليح دي بريسو قاس تيه تمرد دي بريسو ايضا حلا اسكحر ايه runta isu sheegna aw ah warka qof kaasta ku dhaashay u dhaxay iska xidhin che adbumaan salaamay reer geysa insha Allah shooyo kale la weeno qaban doona oo qurux badan tani waxa iska yaraahay baalki degdeg waad salaamaya saacad ku sii dhaweyno saacad